الحمدللہ رب العالمین الصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم بسم اللہ الرحمن الرحیم خیر الناس من ينفع للناس او کما قال علیہ السلام، لوگوں میں بہترین انسان وہ ہے کہ جس نے دوسرے لوگوں کو نفع پہنچایا۔ ناظرین، آپ دیکھ رہے ہیں نورانی عملیات یوٹیوب چینل، اس کے اندر ہم آپ کو خیر مقدم کرتے ہیں۔ ناظرین، آج جو ہے وہ میں آپ کے سامنے ایک ایسا دم لے کر حاضر ہوا ہوں جس کے ساتھ اگر آپ کی دکان کے اندر بندش لگی ہے یا کسی نے بندش کروا دی ہے، آپ کی دکان پر گاہک نہیں آتے، کاروبار صحیح طریقے سے نہیں چل رہا، تو یہ آپ جو ہے پابندی وقت کے ساتھ اس کو 21 دن تک اپنی دکان کے اندر آپ چلائیں۔ آپ جب صبح دکان کو اوپن کرتے ہیں تو اس وقت اس کو چلائیں، تو انشاءاللہ عزوجل اگر اللہ رب العزت نے چاہا تو ضرور آپ کو اس کے بھرپور نتائج حاصل ہوں گے۔ اگر آپ کی دکان پر بندش لگی ہوئی ہوگی تو انشاءاللہ وہ بھی ختم ہو جائے گی۔ تو ناظرین، ایسا رقیہ دم جو ہے وہ میں آپ کی بارگاہ میں لے کر حاضر ہوا ہوں۔ انشاءاللہ آپ کی دکان جو ہے وہ گاہکوں کا رش لگ جائے گا اس عمل پاک کی برکت سے۔ اگر آپ اس کو پابندی کے ساتھ 21 دن تک چلائیں گے تو انشاءاللہ آپ کی دکان کے اندر خیر و برکت کا نزول بھی ہوگا۔ تو ناظرین، دم سے پہلے میں گزارش کرتا چلوں کہ جنہوں نے میرا چینل ابھی تک سبسکرائب نہیں کیا، چینل کو سبسکرائب کر دیں اور ساتھ میں لگے بیل آئیکن کے بٹن کو ضرور پریس کریں تاکہ میری ہر آنے والی ویڈیو کا بھی آپ کو نوٹیفیکیشن جو ہے وہ مل سکے۔ تو ناظرین، آئیے ہم دم کو سٹارٹ کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم، اللہم صلی علی محمد وعلی آل محمد کما صلیت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید، اللہم بارک علی محمد وعلی آل محمد کما بارکت علی ابراہیم وعلی آل ابراہیم انکا حمید مجید۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آیت کتب کے تمام موکلات جو ہیں، جس بھائی کی دکان کے اندر یہ میرا دم چل رہا ہے، اس دکان کے اندر جو ہے وہ جس وجہ سے بھی گاہک نہیں آ رہے، بندش کروائی ہے کسی نے، تمام بندش سفلی و علوی تمام ہمدم بندشوں کو ہٹا دیجئے اور ان کی دکان کے اندر جو ہے وہ کڑا کرنے کے لیے پڑھائی 7 مرتبہ مکمل ہونے کے دوران جو ہے ان بھائی کی دکان کا جو ہے وہ حفاظت کریں۔ بسم اللہ الرحمن الرحیم، ثم انزل علیکم من بعد الغم آمنة نعاسا یغشی طائفة منکم وطائفة قد اہمتهم انفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الامر من شيء قل ان الامر كله لله يخفون في انفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الامر شيء ما قتلنا ها هنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم آمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق وأن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا ها قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم آمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق وأن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا ها هنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم آمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ظن الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا ها هنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم
وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ذر الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء إلا الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم الله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ذر الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم والله عليم بذات الصدور ثم أنزل عليكم من بعد الغم أمنة نعاسا يغشى طائفة منكم وطائفة قد أهمتهم أنفسهم يظنون بالله غير الحق ذر الجاهلية يقولون هل لنا من الأمر من شيء قل إن الأمر كله لله يخفون في أنفسهم ما لا يبدون لك يقولون لو كان لنا من الأمر شيء ما قتلنا هاهنا قل لو كنتم في بيوتكم لبرز الذين كتب عليهم القتل إلى مضاجعهم وليبتلي الله ما في صدوركم وليمحص ما في قلوبكم الله عليم بذات الصدور اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد ناظرین یہ تھا دم۔ اب جو آپ سکرین پر تعویذ دیکھ رہے ہیں، پہلے آپ نے ان تعویذات کو جو ہے وہ پرنٹ کروا کر اپنی دکان کی چاروں سائڈوں پر لگا دینا ہے، تو انشاءاللہ اس کے بعد پھر آپ یہ دم چلوائیں گے تو انشاءاللہ اللہ رب العزت نے چاہا تو 21 دن کے اندر جو ہے وہ آپ کی دکان سے ہمدم بندشیں ختم ہو جائیں گی۔ کسی بھی وجہ سے آپ کی دکان پر گاہک نہیں آ رہے تو انشاءاللہ وہ بھی آنے لگ جائیں گے، اور اگر کوئی بندش ہوگی تو انشاءاللہ اس بندش کی بھی کاٹ ہو جائے گی۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔